السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروانیں چاروکاں، مرچی ویڈیو استاد مسلم حمل ءِ یک نوکیں ویڈیو سرا ایں کہ یک نوکیں ویڈیو استاد مسلم حمل ءِ شایع ایں۔ او یا ویڈیو پشتا بازیں مردماں میمز بنائینتا، ٹک ٹاک ویڈیو بنائینتا۔ او پیسرا ما شمارا پیش داریں آ ویڈیو ءَ، آ ویڈیو ءَ چہ بعد استاد مسلم حمل ءِ وائس ءَ ہم ما شمارا گوش دارینیں۔ امید کناں شما ویڈیو آخر تک مئے ہمراہداری کنیں، بلے پیسرا بچاریں اے ویڈیو ءَ، ویڈیو ءَ چہ بعد پدا ویڈیو ءَ دیما۔ پہلے نور بخش یار۔ تو نور بخش جاری تھے۔ سارا کا بچہ مجھے بند۔ ارے بند کو، سارا کا بچہ قسم سے خدا ہی ہے۔ چاند کو۔ سلام سرجن، چاریں جوڑے وشے برابرے خیریتے ٹھیک ٹھاکے طبیعت وشیں۔ ما و نہ تتکگیں، ہمے گڑگاں مردماں کستے مارا سرا زرتا کہ مرد گڑتا۔ ما نہ گڑیں چی بی دگہ۔ تو وتی دیما آنگو کمے نند وتی کارے مصروف بواں کاں تی پشتا برسٹے تیر جناں۔ تو ما گڑ۔ گڑا وتی جاگہ تی تیر درکاں۔ ما بوتگیں من اشتگیں انگا۔ وعلیکم السلام جگر، خیر وش سلامتی، اللہ رحم کتا۔ ان ان ما پرے ویڈیو کم شرف مباتے من اب انشاءاللہ۔ تیرو من نہ، تیرو نظام مسلم حملیں پلانی زیدیں بکریں نشتا۔ تیرے کرا ہر کس بگوشی من اترسن دروگ بندی۔ تو اول شنگ کہ تئی دھیان دگہ نیمگی ایں، تو گوں سر سنگیتا مصروف ئے، یک مردمے کہ تئی گوشے کشا برسٹی تیر جان وا نہ گڑا چے بے۔ اے بلی کن وتی ہر کس کہ وش نہ اتکیں وتی کارا کن بلی کنتے، شش مارا ہچ فرق نہ پڑی۔ ہمیش ات استاد ءِ سرجمیں ویڈیو پشتا کہ ہرچی کہ است ما شمارا تفصیل گوں ما سرپدی دا، امید کناں شما سرپد بوتیں۔ باید ما وتی بلوچی گوشندہ ءَ، مئے پنکار ءَ، مئے زبان ءَ دیما برگا ایں، مئے ہیرو آں، باید ما اشانی قدرا بکنیں اور کسان کسانیں ویڈیو آں میاریں دیما میمز مبنائیں، باید دیں کہ مئے بلوچ راج وتی استادانی، وتی استیں گوشندہانی قدرا بکن اور ہما راج ترقی کن، وتی پنکارانی قدرا کن۔ اور باید ایں کہ اے وڑیں ویڈیو ءَ ما ٹک ٹاک، فیس بک و واٹس ایپ و پلانی ءَ سرا مزوریں اور استاد سپورٹ ءَ بکنیں۔ ہمیش ات مرچی مئے ویڈیو، امید کناں شمارا دوست بو، اگر دوست بو لائک بکنیں، شیئر بکنیں اور چینل ءَ سبسکرائب کنگا بے حال مبیں، پرچا کہ مئے چینل سرا ہرچ مدام شمارا راستیں ویڈیو رسی اور دروگا چہ انشاءاللہ مئے چینل ءَ ما وتی ءَ کوشش کنیں کہ دروگا چہ پاک بکنیں۔ و ہما شمارا ویڈیو رسی کہ آ 100 درصد راست بہ بی اور مئے کوشش ہمیش کہ ما راستی ءَ پدر بکنیں۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیان نود شم سر ساحل ساچان باتاں، اللہ میاریں۔